دروت ءُ درہبات۔ شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما کتاب انت چکاسنگ، سید ہاشمی ءِ چکاسی سیاہگ۔ ءُ اے کتاب ءِ نویسوک ءُ چکاسکار انت سید ہاشمی۔ سرتاک جوڑ کتگ انور شاہ ءَ، گالسنج کتگ اصغر لال ءَ۔ ءُ اے کتاب ءِ ایرتوان بزاں پروف ریڈنگ کنگ بوتگ چہ واجہ علی عیسیٰ ءُ مجید بلوچ ءَ۔ اے کتاب ءِ بہا 600 کلدار انت ءُ 1000 دانگ چاپ بوتگ۔ اولی رند ءَ اے کتاب اپریل 2019 ءَ چاپ بوتگ ءُ ایشی شنگکار انت سید ہاشمی اکیڈمی۔ رویں کتاب ءِ پیشگال ءِ نیمگ ءَ کہ اے کتاب ایشی کہ استیں پیشگال نبشتہ کتگ علی عیسیٰ ءَ۔ بیا ات رویں پیشگال ءِ نیمگ ءَ کہ واجہ علی عیسیٰ چی گوشیت۔ پیشگال۔ گلیں وانوکاں، نمیرانیں سید ہاشمی ءِ چکاسی نبشتانکانی وانگی چکاسنگ کہ شمئے دستا انت، ایشی ءِ باروا چیزے نبیسگ ءَ پیسر اے وانگی ءِ نام ءِ بارہ ءَ چیزے گپ گیشینگی انت۔ سید ہاشمی ءَ وتی لچہانی وانگی سچکانیں سسا ءِ پیشگال ءَ وتی چکاسی وانگی ءِ نام چکاس نبشتگ۔ اے پیشگال 4 مارچ 969 ءَ نبیسگ بوتگ۔ بلے وتی گدار نازک ءِ پیشگال کہ سید ہاشمی ءَ 7 سال رند بزاں 21 مارچ 976 ءَ نبشتگ، ایشی ءِ تہا ہمے چکاسی وانگی ءِ نام چکاسنگ نبشتگ۔ اے وانگی وت سید ہاشمی ءِ جند ءَ شنگ کرتگ۔ ءُ دومی ایش کہ سچکانیں سسا ءِ پیشگال ءِ تہا ہما جاہ ءَ کہ سید ہاشمی ءَ وتی اے وانگی ءِ نام چکاس نبشتگ، اودا چکاسنگ ءِ نام نبیسگ نہ بوتگ۔ ءُ نازک ءِ پیشگال ءَ وتی ہمے کتاب ءِ نام چکاسنگ نبشتگ، بلے چکاس ءِ نام نبیسگ نہ بوتگ۔ چہ اے راستی ءَ زانگ بیت کہ سید ہاشمی ءِ چکاسی وانگی ہمے یکین انت ءُ گیشتر ہمے زانگ بیت کہ پیسرا سید ہاشمی ءَ وتی ہمے وانگی ءِ نام چکاس ایر کرتگ ءُ رند ءَ پہ وتی ہمے چکاسی وانگی ءَ چکاسنگ ءِ نام زرتگ۔ چمیشکا ما پہ اے وانگی ءَ چکاسنگ ءِ نام گچین کتگ۔ چوناہا چکاس ءِ سرگال ءَ سید ہاشمی ءِ نبشتانکی اے وانگی بزاں چکاسنگ ءَ ہور انت۔ ہمے نبشتانک بزاں چکاس ءِ جند ءَ مارا سکین داتگ کہ ما پہ اے وانگی ءَ چکاسنگ ءِ نام ءَ بزوریں۔ ماں اے نبشتانک ءَ سید ہاشمی ءَ نبشتگ، ماں تازی ءَ اے بنگال نگد ءِ بزانت زراں ٹلنگینگ ءُ چہ اشاں شر ءُ ہراب ءِ گیشینگ انت۔ انچوش کہ ما کلدارے ءَ سنگ ءِ سرا جنیں ءُ چاریں کہ شر انت کہ ناں، ہمے رنگ ءَ ما یک نبشتانکے یا لچہے ءَ ٹلنگینیں، بزاں چکاسیں ءُ چاریں کہ ما آئی ءَ چہ شر ءُ چے شر۔ سید ہاشمی ءِ برز ءِ نبشتگ ءِ پدا اے وانگی ہما چکاسنگ انت کہ ایشی ءِ تہا لہتے لچہ ءُ نبشتانک چکاسگ بزاں ٹلنگینگ بوتگ انت۔ نی ما اے ہم زانت کنیں کہ سید ہاشمی ءَ پرچہ پہ وتی وانگی ءَ چکاسنگ ءِ نام زرتگ۔ چہ اے وانگی ءِ نام ءِ گیش ءُ گیوار ءَ رند ما اے راستی ءَ ہم وانوکانی دیما آرگ لوٹیں کہ اے وانگی اکیڈمی ءَ جتا پہ چاپگ ءَ جاڑی کرتگیں رنگے ءَ دست نہ کپتگ۔ ما پہ اے وانگی ءَ ابید نبشتانک چکاس ءُ اگست 9057 ءِ ماہتاک اومان ءَ چاپ بوتگیں چمشانک ءَ سید ہاشمی ءِ دست نبشتیں رم دپتر ءِ ہما درستیں نبشتانک زرتگ انت کہ آیانی انیچک ءَ چکاسی سیاہگ نبشتگ۔ و دگہ ہما سرسوجی نمدی زرتگ انت کہ سید ہاشمی ءَ انچیں واجہانی نام ءَ نبشتگ انت کہ آیاں وتی لچہ پہ الکاپی کنگ ءَ سید ہاشمی ءِ سرا دیم داتگ انت۔ نی چیزے گپ پہ اے وانگی ءِ نبشتانکانی بارہ ءَ۔ اے وانگی ءِ اولی نبشتانک چکاس انت۔ ماں اے نبشتانک ءَ سید ہاشمی ءَ نقد یا تنقید ءِ عربی بزانت ءِ گیشینگ ءَ رند شرگدار و شرگندی ءِ بارہ ءَ تران ہم کرتگ و گوشتگ کہ شرگداری و شرگندی ءِ تہا یک لچہ یے یا نبشتانکے ءِ شری بیان کنگ بنت کہ نقد یا تنقید ءِ ڈکاں گپت نہ کننت۔ سید ہاشمی ءَ پہ تنقید ءَ چکاس ءِ گال پیش کرتگ و گوشتگ کہ چکاس ءِ تہا لچہی یا نبشتانکی ءِ شری و شری ہر دوئیں چارگ بنت۔ ہمے رنگ ءَ سید ہاشمی ءَ چکاس پہ تنقید و چکاسکار یا چکاسوک پہ تنقید نگار ءَ زرتگ۔ ماں اے نبشتانک ءَ سید ہاشمی نبیسیت، چکاسکاری پہ زبان و ادب ءَ دہ سری سیت انت۔ بلے اے گواچن ءَ گرانگور مہ بئے کہ ابید چار و پنچ ءَ تئی بلوچی زبان ءِ نوکیں ادب ءِ پندول ءِ بن ءَ چکاسکاری ہچ گواہ نہ کنت۔ چوناہا یک دو واجکار ءَ اے سنگ ءِ لیٹینگ ءِ جہد کرتگ، بلے چہ بے وسی و بے دزرسی ءَ پہ گیگانی ہم گورش تچک نہ کرتگ۔ البت کریم دشتی ءِ نام بے گوشگ ءَ ند ءِ ہاریں زبان ءِ براہ بیت، پرچا کہ پہ منی زانگ ءَ آ اے نوکیں دور ءِ بنگیجی چکاسکار گوشگ بیت۔ دیمترا نبیسیت، ابید چہ کریم دشتی ءَ آ ندکارے کہ من آئی ءَ چکاسکار گوشاں، واجہ اے کے بلوچ انت۔ بلوچی ءِ زانتکاریں ندکار واجہ امان اللہ گچکی ءِ گوشگ ءِ پدا واجہ اے کے بلوچ بلوچی زبان ءِ نامداریں ندکار و ہزمتکار حاجی عبدالقیوم انت۔ اے وانگی ءِ دومی نبشتانک گال، گزل و دستونک انت۔ سید ہاشمی ءَ نبشتگ کہ گال ءِ بزانت لبز کلمہ بزاں ورڈ انت و گزل ءَ گال گوشگ رد انت۔ سید ہاشمی ءَ عربی گال غزل ءِ بزانت و ساڑا بیان کرتگ انت و پدا پہ غزل ءَ دستونک ءِ گال دیما آورتگ و نبشتگ۔ منی زرد ءَ منا گوں بلوچ جنین ءِ دستونکاں دلگوش کرت کہ دستونک ءَ شما وت زانت کہ ہما مورگ و دانگ انت کہ جنی آدم وتی دستانش بندنت۔ سیمی نبشتانک لبز، لبزانت و لبزانک انت۔ ماں اے نبشتانک ءَ سید ہاشمی ءَ نبشتگ کہ لبز عربی ءِ لبز انت۔ بلوچی ءَ لبز ءِ بزانت قول، وعدہ، زبان یا پرومس انت۔ لبزانت ءِ جتگال ءِ جند رد انت کہ پہ زبانزانت ءِ بزانت ءَ زیرگ بوتگ۔ ہمے پیما لبزانک ءِ جتگال ہم پہ ادب ءِ بزانت ءَ رد انت۔ چہ اے جتگال ءَ ادب ءِ جند صد بر جوانتر انت۔ سید ہاشمی ءَ چہ وتی نیمگ ءَ ند پہ قلم ءَ و ندکار پہ ادیب ءَ زرتگ۔ مروچاں ندکار رواج گپتگ و اے رنگ ءَ سید ہاشمی ءَ پہ ادب ءَ ندکاری زرتگ۔ اے جتگال جوان انت۔ بلے سید ہاشمی ءَ وت نبشتگ کہ پہ ادب ءَ منا شرتریں گالے برسیت، من پہ آئی ءِ زورگ ءَ چک و پد نہ باں۔ وانگی ءِ چارمی چکاسی نبشتانک لیکواں وتی انت۔ ماں اے نبشتانک ءَ بلوچی ءِ نامداریں لچہ کار واجہ محمد حسین عنقا ءِ دستونک لیکواں وتی چکاسگ بوتگ۔ چارمی نبشتانک واجہ محمد موسی بزاں ڈاکٹر موسی بلوچ ءِ آزمانک کاگد انت۔ اے آزمانک ءِ تہا مہناز ءَ پہ وتی زہر زرتگیں و درملکے ءَ شتگیں برات شاہ مراد ءَ نمدی یے نبشتگ۔ اے آزمانک ءِ بنی کارست ہمے مہناز ءِ جند انت۔ اے آزمانک سید ہاشمی ءَ باز ساڑاتگ و نبشتگ۔ اے آزمانک یک جوانتریں ندکاری بلوچی زبان یا نبیسگ بوتگ۔ و گوں جوانیں بلوچی ندارگ و زیداں سمبہینگ بوتگ کہ پہ دگہ نبیساں درورے۔ گوں اے ساڑایاں ہم سید ہاشمی ءَ نزانتگ کہ واجہ محمد موسی کئے انت۔ پنچمی نبشتانک بلوچی زبان ءِ نامداریں لچہ کار واجہ مراد ساحر ءِ نام ءَ سید ہاشمی ءِ نبشتگیں چکاسی نمدی انت۔ ماں اے نمدی ءَ سید ہاشمی ءَ پہ ہما دور ءِ بلوچی ادب ءِ نگیگ و نوشیں جاورانی بارہ ءَ وتی پردردیں دل ءِ گپ کشتگ انت۔ سید ہاشمی واجہ ساحر ءَ نبیسیت، اے نمدی ءَ من پہ بلوچی ءِ ہما بزگ و بے چارہیں، نزور و بے توانیں ارواہ ءِ ہاترا نبیسگ ءَ آیاں کہ مرچی دست ءِ ناکسان انت و بدیں زوراکیانی چو کہ جولائیگ ءِ بے ماسولکیں کران ءَ ماں تانجوانی شما نزانتکاریں دستانی ہترمالانی میار انت۔ سید ہاشمی ءَ ماں ہمے نمدی ءَ مہتاک الس ءِ سے ماہانی نبشتانکانی سرا چمشانک داتگ و ایشانی زبان و بیانانی ردی پدرا کرتگ انت۔ ابید چہ ایشاں دگہ باز انچیں گپ نبشتگ انت کہ سید ہاشمی ءِ ہیال بوتگ کہ الس اش سگت نہ کنت۔ سید ہاشمی ءَ واجہ اکبر بارکزئی ءِ اے گپ تورتگ کہ آئی ءَ پہ وتی وانگی زہگ بلد ءِ ساڑایگ ءَ سید ہاشمی ءِ وانگی بلوچی بنگیجی ایر جتگ۔ ہمے پیما آئی ءَ میر گل خان نصیر ءِ ہم گلہ کرتگ کہ آئی ءَ ملا فاضل ءِ نام پرشتگیں لچہے خان کلات خان عبداللہ قہار ءِ نام ءَ شنگ کرتگ۔ ششمی نبشتانک ملک محمد سعید ءِ دستونک بہارگاہ انت کہ اے دستونک ءِ تہا واجہ ملک محمد سعید ءَ باز پارسی گال و گالبند کارمرد کرتگ کہ سید ہاشمی ءَ اشانی سرا ایراد آورتگ۔ چہ اے نبشتانک ءَ رند چکاسینک ءَ ہشت سرسوجی نبشتانک ہوار انت۔ چہ اشاں یک یک نمدی واجہ اللہ بخش جوہر و اسماعیل ممتاز ءِ نام ءَ، سے نمدی واجہ امام بخش امام ءِ و سے نمدی واجہ رشید آتش ءِ نام ءَ انت کہ اے واجہاں وتی لچہ پہ سر و سوج و الکاپ کنگ ءَ پہ سید ہاشمی ءَ دیم داتگ انت۔ چہ اے نمدیاں وانوکاں بلوچی لچہ کاری ءِ باروا جوانیں ازمی سر و سوج و زانتکاری رسیت۔ اے نمدیانی تہا سید ہاشمی ءَ بلوچی زبان و گالبندانی راست کارمردی و لچہانی سنگ ءِ باروا گوں دلجمی ءَ تران کرتگ۔ اے وانگی ءِ 16می و گڈی نبشتانک شاہ لچہ کار انت۔ اے چکاسی نبشتانک بلوچی ءِ شاہیں لچہ کار ملا فاضل ءِ لچہ کاری ءِ بارہ ءَ شاہزانتیں سید ہاشمی ءَ نبشتگ۔ چہ ملا فاضل ءِ لچہ کاری ءِ تک و پہناتاں زانتکار بیگ، آئی ءِ مشکل تریں لچہانی بزانتانی گیشینگ و دگراں سرپدی دئیگ ایوکا سید ہاشمی ءِ پیمیں زبان زانتی ءِ بہر ءَ اتکگ۔ اے نبشتانک ملا فاضل ءِ لچہ کاری ءِ ردا سید ہاشمی ءِ پٹ پولی کتاب شاہ لچہ کار ءَ ہوار کنگ بوتگ، بلے ماں چکاسنگ ءَ نبشتانک ماں اے ہاترا ہور کنگ اژدری زانتگ کہ سید ہاشمی ءِ چکاسی دیدانک بزاں ویژن جوانتر زانگ بہ بیت۔ چہ اے کتاب ءِ وانگ ءَ رند زانگ بیتیں کہ سید ہاشمی ءَ بے ریا و رو ءَ چکاسکاری کتگ۔ آئی ءِ مراد کسی دل آزاری نہ بوتگ، بلکیں بلوچی زبان و ادب ءِ دیمرئی بوتگ۔ یک زبانزانتے ءِ بستار ءَ وتی زانشت و جوانیں تہمیات پہ ندکار و وانوکاں ندر کرتگ انت۔ ہمے چیز مزنیں چکاسکاری ءِ جاہ و منصب انت۔ آئی ءَ وتی ند ءِ زبان ءِ ہیال گور بیتگ۔ چہ اے کتاب ءِ نبشتانکانی وانگ ءَ دو گپ گیشتر مارگ بیت۔ اولی، بلوچی زبان ءِ گال و گالبندانی راستیں کارمردی انت۔ آئی ءَ وتی دور ءِ لچہ و رم ونتگ انت کہ اشانی تہا بلوچی گال و گالبندانی رد کارمردی دیستگ۔ من وتی نبشتانکاں ہمیشانی راستیں کارمردی سوج داتگ انت۔ دومی، بلوچی زبان ءِ نبیسگ ءِ راستیں رہبند انت کہ ہر زبانے ءِ زندمانی ءِ مانزمان انت۔ اے ردا مستریں جہدکار سید ہاشمی ءِ وتی جند انت کہ آئی ءَ مزنیں زانشی جہد و کوششاں رند وتی کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ نبشتگ کہ مئے نبیسوکانی مستریں راہدربر انت۔ پہ بلوچی ءِ راست نبیسگ ءِ ہاترا ہما کسانیں گال چو کہ ہمزہ زبر، ہمزہ زیر و ہمزہ پیش، ہمزہ کسانیں یا، ہمزہ زیر مزنیں یا و اوشت ءِ نشان من وتی ہمے وانگی ءَ پیش کرتگ انت۔ بلوچی ءِ درستیں نبیسوک اش زورگ ءَ انت۔ نی پہ بلوچی ءِ نبیسگ ءَ دگہ مزنیں ہڑ و گڑے میلانک نہ انت۔ و ہما 12یں عربی آب کہ سید ہاشمی ءَ ماں وتی نبیسگ ءِ رہبند ءَ نہ زرتگ انت، آیانی بدل ءَ عربی ءِ ہم تواریں آب زرتگ انت۔ اے راست انت کہ کوہ سلیمان ءِ گالوار ءَ ہمے نہ زرتگیں لہتے آب کارمرد کن انت، بلے اے گواچن ءَ کس رد کت نہ کنت کہ دنیا ءِ دگہ زباناں پہ وتی اسٹینڈرڈ زبان ءَ ہما گالوار زرتگ کہ گیشتر رواج گپتگ و ماں کتاب و ماہتاک، تاکبند و رسانکدراں مروچیگیں سوشل میڈیا ءَ چاپ و شنگ بیت۔ پمیشکا ما گوں بلوچی ءِ اکیڈمی، ادبی گل و ادارہاں و زانتکاریں سراں دزبندی کنیں کہ آ پہ وتی ماتی زبان بلوچی ءِ زندگ دارگ ءِ ہاترا وتی جندی پسند ناپسند ءَ یک کر بہ کن انت و پہ بنگیجی گامگیج ءَ سید ہاشمی ءِ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ رہبند ءَ بلوچی نبیسگ ءِ رہبند ءِ سرا تپاک بہ کن انت۔ دانکہ بلوچی بنگیجی وانگجاہاں وانینگ بہ بیت۔ اگاں ناں، انچوش کہ زانتکاریں سراں چو کہ واجہ روسی، بانک کرینہ جہانی و دگہ زانتکاراں گوشتگ کہ اگاں بنگیجی وانگجاہاں وانینگ مہ بیت، اے زبان ءِ جند، ہدا مہ کنت، 50 سال ءَ رند ایشی ءِ بیگواہی ءِ ترس است۔ نمیرانیں سید ہاشمی ءَ گوشتگ، جہ بجن بے ساری ءَ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگ انت۔ الیسا، 22 مارچ 2019۔ شرپمنداں، نوں بیایت رویں سید ہاشمی ءِ نبشتانکانی نیمگ ءَ کہ چکاس ءِ تہا سید ہاشمی چی گوشیت۔ بنداتی نبشتانک انت چکاس۔ سید ہاشمی نبشتہ کنت، تنقید ءِ گال ءِ بارہ ءَ یک گپے ءِ گیشینگ پہ منی زانگ ءَ ہژدری انت۔ چوناہا ہرکس ایشی ءِ تازی گال عربی لبز بیگ ءِ منوگر انت۔ بلے من گوں اے گپ ءَ چوش ہم گوشاں کہ اے گال وساچ و زور گالے۔ وساچیں گال ءِ دو بزانت انت۔ یکے ہما انت کہ آ گال ءِ بزانت یا گال درور بزانت یا گوں دگہ گالے ءَ ہور بیگ ءَ رند آئی ءِ نوکیں رنگ و نوکیں بزانت چہ وتی بندر و بنگال ءِ بنزانت ءَ رد نہ بیت۔ انچوش کہ باسک ءِ گال کہ پہ ممبر، ممبر ءَ یا نمدی ءِ گال کہ پہ کاگد، خط، مکتوب و لٹر ءِ بزانت ءَ زورگ بیگ ءَ انت۔ باسک ءِ گال ءِ بزانت دروری ءِ رنگ ءَ زورگ بوتگ و نمدی چہ دو گال بزاں نیم دیدار ءَ جوڑ کنگ بوتگ کہ مرچی اے گال نبیسوک و وانوکانی دل دوست انت۔ دومی وساچ گال دروشمی، صورت لفظی، لل لپرزگی، بزاں لغزش زبان، رد سرپدی، بزاں غلط فہمی، یا گوش ریفی، بزاں خدعہ سماعی، یا آسرال، بزاں نتیجہ انت۔ الپ، گال دروشمی۔ انچوش کہ مئے بازیں نبیسوکے امیت، الس و پچ ءِ گالاں امیت، الس و پاچ نبیس انت۔ اے گال دروشمی ءِ گورگند انت۔ ہرچ مردمے کہ اے گالانی بنگیج ءَ اے رنگ ءَ نبشتگ کن انت، آیاں چہ بلوچی ءَ پیش پشتو زبان ءِ وانگ و نبیسگ ءِ تپاک بوتگ یا کہ دگہ ہمے رنگیں پشتو جتیں مردمش زورگ ءَ انت۔ پرچا کہ ماں پشتو زبان ءَ گیشتر چوشیں گونڈیں کشاب، زبر، زیر، پیش، دراجکش کنگ و چوکہ دراجکشاب، بزاں الپ، واہ و یاہ گوشگ و نبیسگ بنت۔ کراچی، امیت، الس، پچ ءِ گالاں پشتو ءَ کاراچی، امیت، ہولس و پاچ نبیس انت۔ پشتو ءِ گورگندانی دیما ہر کسے کہ بے وس بوتگ، آئی ءَ ماں بلوچی ءَ ہم ہمے راہبند وتی کرتگ۔ اگاں ماں گواچنی ءَ اے گال اومیت، اولس ءُ پاچ نبیسگ بہ بنت، بزاں پشتو ءِ گال دروشمی ءَ اے واجکارانی بلوچی نبشتانک ہم پہ وت برگ لوٹتگ انت۔ دگہ بیڑ، نبشت ءُ جنز ءِ رنگیں گال انت کہ چہ اشانی بزانتاں نزانتکاریں مردم اشاں بیڑ، نبشت یا نبشت ءُ جنز واننت۔ اے ردی ءَ بلوچ نبیسوک کمتر ءُ در بلوچ گیشتر کننت۔ پدا مئے مستریں بدبہتی انت کہ بلوچی زبان ءُ ادب ءِ بارہ ءَ در زبانیں مردم گیشتر نبیسگ ءَ انت۔ انوں ماں پاکستان ءَ مئے ہمے دوئیں ٹکانی مردماں اے کار دست ءَ انت۔ چوناہا مردماں بلوچی ءِ زنکا نہ گپتگ، بلے سرکار ءِ مہربانی انت کہ مزنیں مزنیں ادارہ ءُ دیوان اے ٹکانی دست ءَ انت۔ ءُ چہ سرکار ءَ رستگیں کمک زراں اے ادارہ ءُ دیوان وتی وس ءَ چہ وتی جند ءِ ٹک ءِ مردم ءُ باسکاں ابید دگہ کس ءَ سیت ءُ نپ نہ دئینت۔ پمیشکا بلوچی زبان ءِ بارہ ءَ ہر چیزے ءِ نبیسگ ءَ وت مہ وت ہمشور ءُ ہمسنت بنت۔ یک ٹکے ءِ نبیسوکانی حال اش انت کہ اے دنیگا بلوچی آباں پہ جوانی زانت ءُ گیش ءُ گیوار کرت نہ کننت۔ بلے چار انگریزانی نبشتگیں کتاب یا ماں دگہ روتاک ءُ ماتاکاں بلوچانی اردو نبشتانک یا کہ چہ بلوچاں جست ءُ پرس کنگ ءَ رند، نیم بندگ ءُ اشکندیں رنگے ءَ وتی کار ءَ کننت۔ زبان ءِ جند ءِ زانگ وتی جاگہ ءَ انت۔ اے واجکار دنیگت ءَ بلوچی زبان ءِ الباریں بزاں عام گالانی راستیں گالوار ءَ ہم نبشت کرت نہ کننت۔ ہمے رنگ ءَ بلوچ ءُ بلوچستان ءِ جاگہانی ناماں پہک رد نبیسنت۔ انچوش کہ یک کتابے ءِ تہا گوتر، ملک سیاہ ءُ لسبیلہ ءِ نام اے واجکار ءَ گوتیر، مالک سیاہ ءُ لاس بیلہ نبشتگ انت۔ ابید چہ ایشی ءَ اے واجکار ءِ بلوچی زانتی ءِ حال اش انت کہ نبیسیت کہ یہ کچھ عجیب سی بات ہے کہ بلوچستان میں دریا بھی دشت کہلاتا ہے۔ اے ءُ دگہ انچیں دگہ واجکار چہ مئے نابودی ءَ وتا بلوچی ءِ ڈیکی گوشنت۔ یک دگہ واجکارے کہ وتا بلوچانی استاد گوشیت، وتی منا کتاب نبیسیت ءُ بلوچی زبان ءُ ادب ءِ بارہ ءَ گپ جنت، بلے اگاں ہمائی ءِ جند ءِ نبشتگیں ءُ پہ دروری داتگیں بلوچی گالانی جستا بگرے، تانکہ آ ہمے بلوچی گالانی گالوار ءَ زانت کنت ءُ نیکہ آیانی بزانت ءَ۔ بے لل لپرزگی، لغزش زبان۔ اے یک سرگوار ءُ الباریں بزاں عام چیزے۔ ہمے لل لپرزگی ءِ سٹ انت کہ یکیں زبان ءِ یکیں گال ءِ باز گالوار بنت۔ انچوش کہ درچک ءُ تران ءِ گال انت۔ ہرچ مردمے ءَ کہ اشانی راستیں گالوار گوں بنگیجی آب بزاں حرف ءِ اوشت ءَ گالگیش کرت نہ کت، بزاں آئی ءَ وتی جند ءِ رنگ ءَ گوں دری گالوار ءَ تران ءُ درچک یا کہ تران ءُ درچک، درچک یا کہ تران ءُ درچک گوشت انت۔ بے رد سرپدی بزاں غلط پہمی۔ باز گال ءِ بزانت ءُ گالوار ءِ سرپد بیگ ءَ رد کپگ ءُ آئی ماں دگہ گالوار یا بزانت ءَ کارمرد کنگ۔ تی گوش ریپی، خدا ءِ سما۔ منتگیں ہبرے کہ ہر زبان ءِ مردم وہدے کہ گپ جنت، آ گالاں گونڈ گران کنت۔ پہ درور، انگریزی ءَ فار، کار، کلوتھس، ماں گونڈ تواری ءَ فا، کا، کلوس، اردو ءَ اتنا رہا ہے چو کہ آتا رہا، فارسی ءَ می‌شود ءُ باشد چو کہ می‌شے، باشے گوشاں کپنت۔ ہمے رنگ ءَ بلوچی گال انت، انت، گوار، برات، چو کہ آں، ہیں، گوار، برا اشکنگ بنت۔ چہ اے گوش ریپی ءِ گواچن ءَ کس نہ منوک نہ انت۔ اے تازی ءِ گال تنقید ہم وساچیں گالے کہ گال دروشمی، لل لپرزگی، رد سرپدی ءُ گوش ریپی ءَ گوں ہور زور زانتکاری ہم ایشی ءِ دست کمک بوتگ۔ ماں اردو زبان ءَ اے گال تنقید کارمرد بیگ ءَ انت کہ انگریزی کرٹیسائز ءِ بزانت ءَ زورگ بوتگ کہ ندکار ایشی ءَ تنقید ءُ تبصرہ نبیس انت۔ البت باز زانتکارتریں واجکار اشاں نقد ءُ بصر ہم نبیسگ ءَ انت۔ اردو ندکاراں اے گال چہ فارسی ءَ زرتگ، پرچا کہ فارسی ءِ تہا اے گال ہمے رنگ ءَ رد کارمرد بوتگ کہ نقد، انتقاد، تنقاد ءُ تناقد بزانتاں زورگ بوتگ۔ ماں تازی ءَ اے بنگال نقد ءِ بزانت زراں ٹلینگینگ ءُ چہ اشاں شر ءُ ہراب ءَ گیشینگ انت۔ انچوش کہ ما کلدارے ءَ سنگ ءِ سرا جنیں ءُ چاریں کہ شر انت کہ ناں۔ ہمے رنگ ءَ ما یک نبشتانکے یا لچہ یا ٹلینگینیں ءُ چاریں کہ ما آئی ءَ چے شر انت ءُ چے شر۔ پہ اے بزانت ءَ مئے باز واجکاراں شرگداری ءِ گال کارمرد کرتگ ءُ دگہ چیزے واجہاں شرگندی۔ بلے اے ہر دوئیں گال پہ اے بزانت ءَ راست نہ بنت۔ شرگندی وَ ظاہر ءُ سہرا انت کہ جوانگندی یا شرچاری ءَ گوشنت، بزاں جوان گندگ ءُ شر چارگ ءِ کار ءَ گوشنت۔ ہمے رنگ ءَ شرگداری ہم چہ دو گال بزاں شر ءُ گدار ءَ جوڑ بوتگ۔ شر بزاں جوان ءُ گدار گندگ۔ گونڈیں گندگ، گونڈیں گندگ یا مجلس ءُ دیوان ءِ بزانت ءَ زیرگ بوتگ۔ اگاں شر ءِ گال ایشی ءِ بنگیج ءَ کیت، گڑا ایشی ءِ شرگدار ءِ بزانت شر گند، شر گندگ، شر مجلس ءُ شر دیوان بیت۔ بزاں بد گند، بد گندگ، بد مجلس ءُ بد دیوان ءِ چپ بیت۔ نوں اے گال ءَ گوں اردو پارسی ءِ تنقید یا تازی ءِ نقد ءُ انتقاد ءَ کجام سیادی است؟ چونائیگا اے شرگداری وش زیمریں گالے، او کہ ایشی ءِ بزانت سرجم بوتیں۔ اگاں ایشی ءِ بدل ءَ ما عیب گیری ءُ کچ ءُ چینی ءِ گالاں کارمرز بکنیں، ہم اے گالانی بزانت تہنا پہ یک چیزے ءِ ردی ءُ ہرابیانی گیشینگ ءَ راست بنت۔ ءُ اے ظاہر انت کہ اے کار ءَ بزاں چکاس ءِ کار ءَ یک نبشتانک یا یک لچہ یے ءِ جوانیانی بارہ ءَ ہم گپ جنگ بیت۔ پمیشکا اے گالانی بزانت نیم بندگ ءُ اشکند انت۔ نوں پہ ایشی ءَ ما بلوچی ءِ دگہ یک گالے ءِ باہوٹ بیں۔ اے چکاس انت۔ پرچا کہ چکاسی یا چکاس ہمے ہر دوئیں بزانتاں دنت۔ مارا دیر انت کہ اے گال ما پہ امتحان ءِ بزانت ءَ زرتگ ءُ سرجمیں ندکاراں دلدوست انت۔ اے تنقید ہم امتحانے، پمیشکا اے گال ہرچ رنگ ءَ ایشی ءِ سرجمیں ڈکاں گپت ءُ آئی ءِ کلیں بزانتاں دنت۔ نوں اے گال ءَ چوش گیش ءُ گیوار کنیں۔ نقد، انتقاد، تنقاد بزاں تنقید۔ چکاس، تنقید کنگ، بزاں چکاسگ۔ ناقد، نقاد، بزاں چکاسوک۔ چہ مرچیگا 24 سال پیش پہ مصر ءِ طرح ءَ ما چکاس بند ءِ گال گڑتگ کہ پہ دلدوستی ءُ الباری کارمرد بیگ ءَ انت۔ چکاسکاری، بزاں تنقید کنگ پہ زبان ءُ ندکاری ءُ لچہ کاری ءَ دو سریں اناں، بلکیں 10 سریں سیت انت۔ بلے چہ اے گواچن ءَ گرانگور مہ بئے کہ ابید چہ چار ءُ پنچ ءَ تنی تئی بلوچی زبان ءِ نوکیں ادب ءِ پندول ءِ بن ءَ چکاسکاری نبشتانک ہچ گواہ نہ کنت۔ چوناہا یک دو واجکاراں اے سنگ ءِ لیٹینگ ءِ جہد کرتگ، بلے چہ بیوسی ءُ بے دزرسی ءَ پہ گیگانی ہم گورش تچک کرت نہ کتگ۔ البت کریم دشتی ءِ نام بے گوشگ ءَ ند ءِ ہاریں زبان ءِ براہ بیت، پرچا کہ پہ منی زانگ ءَ آ اے نوکیں دور ءِ بنگیجی چکاسکار گوشگ بیت۔ چوناہا باز ندکار چہ آئی ءِ اے کار ءَ زنگ ءُ زہیریگ انت ءُ ہمے گوشنت کہ کریم ءِ چکاسکاری ءِ مستریں مراد دوستانی ساڑایگ ءُ دشمنانی پہ زانت ایرجنگ بوتگ۔ بلے منی وتی جند گوں اے واجکاراں ہم سسا نہ انت۔ چوش ہم من زاناں کہ آ کچہ چینیں واجکار منا ہم چہ کریم ءِ دلدوستیں ندکاراں یکے شمار کننت۔ ہر کسی سسا ماں وتی جند ءِ سرا انت ءُ کسی سسا آوار جنگ نہ بیت۔ ابید چہ کریم ءَ آ ندکارے کہ آئی ءَ من چکاسکار گوشاں، آ واجہ اے کے بلوچ انت۔ واجہ اے کے بلوچ ءِ لہتے جوانیں چکاسکاری نبشتانک منی دیما انت۔ پہ منی جند ءَ تنیگت واجہ اے کے بلوچ درآمد انت، پرچا کہ دچار کپگ و دچار کپگ انت، دنیگت ءَ من زانت نہ کناں کہ اے کئے انت و کجا انت۔ منی دزبندی ہمیش انت کہ واجہ وتی چکاسکاری ءَ بند مہ کنت کہ اے رنگیں نبشتانک بلوچی ادب ءَ سک پکار انت۔ چکاسکار ءِ زبان باید انت کہ چہ بے رہبندیاں پہک بہ بیت۔ چکاسکار پہ زہرکنی و بیہار گپ مہ جنت۔ آریپی و بوہیری آئی ءِ زبان و ند ءِ بنپد بہ بیت۔ ماں کچ و چینی ءَ ہم چشیں گالے چہ وتی ند ءِ زبان ءَ در مہ کنت کہ پہ دومی ندکار ءَ گران گوری بیاریت۔ ہمے رنگ ءَ پہ زانت یا پہ کنت ہچبر زوریں و بدزوریں ہیب گیری مہ کنت۔ اگاں راستیں ہیب گیری و کچا چینی بہ کنت، ہم گوں لہم و دوستناکیں رنگے ءَ وتی مراد ءِ گپاں بہ جنت کہ کسے آئی ءَ پہ اے گپ ءَ میاریگ مہ کنت کہ ادب ءِ سیمسری سرگوز کرتگ انت۔ پرچا کہ کپتگیں گال و گالوار کپتگیں سسا و سما ءِ آدینک انت و کپتگیں سسا و سما ءِ واجہ ءِ کردار ہم کپتگین بنت۔ ابید چہ ہمے لہتیں نبشتانکاں من دگہ ہرچ نبشتانکے کہ اے ردا دیستگ، آیاں من چکاسکاری نبشتانک گوشت نہ کناں۔ پرچا کہ اے نبشتانکانی تہا چکاسکاری ءِ جند ءِ بارہ ءَ دگہ زبانانی چکاسکارانی گوشتن و نبشتانکانی بارہ ءَ گپ جنگ بوتگ، بلے ہچ چشیں نبشتانک یا لچہ ءِ بارہ ءَ چکاسکاری کنگ نہ بوتگ۔ اگاں یک و دو کس ءَ چکاسکاری ءِ جہد ہم کرتگ، بزاں آیانی چکاسکاری اشکند و نیم بندگ بوتگ انت۔ پرچا کہ اے واجکاراں چکاسکاری ءِ جند ءِ بارہ ءَ دگہ درآمدانی گوشتن ماں وتی نبشتانکاں پہ دروری پیش کرتگ انت، بلے وتی جندش چہ چکاسکاری ءِ زانتکاری ءَ نزانتکار انت۔ ہمے رنگ ءَ زبان و آئی ءِ رہبند و گالبنداں زانتکار بیگ پہ ہر یک چکاسکاری ءَ اژدری انت۔ ہمے سبب انت کہ من تہنا کریم دشتی و اے کے بلوچ ءِ نام گپتگ۔ گوں عوامی عدالت کراچی ءِ منتواری ءَ۔ شربنداں، سید ہاشمی ءِ کتاب چکاسنگ دیما روان انت و اے کتاب ءِ دیمتری نبشتانک انت گال، گزل و دستونک۔ بیایت اے نبشتانک ءِ نیمگا رویں کہ واجہ سید ہاشمی چے نبشتہ کنت۔ چہ روچے کہ بلوچی لچہ گوشی ءِ نوکیں دور بنگیج بوتگ، گیشتر لچہ کاراں اردو و پارسی ءِ رنگ ءَ غزل گوشی دست ءَ گپتگ۔ ایشی ءِ نیمون و بنگیجی لچہانی بارہ ءَ ادا گپ جنگی نہ انت۔ مراد اش انت کہ بنگیج ءَ چو کہ اردو و پارسی ءَ بلوچی زبان ءِ تہا غزل ءِ گال کارمرد کنگ بوتگ، بلے رند ءَ لہتیں ندکاراں غزل ءِ بلوچی گال، بلوچی گال کرتگ۔ ہمے غزل ءِ بارہ ءَ چیزے گپ جنگی۔ گال۔ اے منتگیں گپے کہ اگاں کتہ کاریں مردمے یک گالے کارمرد بہ کنت، نوکنندیں مردم آئی ءِ رہبند ءَ زیر انت۔ پمیشکا ہمے رد کارمرزی ءِ آسر انت کہ انگت ہم اے گال ءَ پہ غزل ءِ بزانت ءَ باز مردم کارمرد کنگ ءَ انت۔ بلے اے گال ءِ بزانت لفظ، کلمہ یا ورڈ انت۔ البت لچہ کارانی گپتاراں گال و گپتار ہم گوش انت۔ بلوچی کوہنیں لچہانی تہا ہر یک بندے بزاں مصرعے ءَ ہم گالے گوش انت۔ انچوش کہ گوشگ بیت کہ فلانی ءِ لچہ 30 گال انت یا 90، بزاں 30 یا 90 بند یا مصرع انت۔ بلے ادا ہم گال و گپتار ءِ سرجمیں بزانتش دیما ایر بوتگ و چوشش گوشتگ، انچوش کہ کلام ءِ گال انت کہ ماں فارسی و اردو ءَ پہ کسے ءِ گوشتگیں لچہاں گوش انت۔ کلام ءِ داغ یا کلام ءِ حافظ، ہمے رنگ ءَ فارسی ءِ سخن ءِ گال باز جاگہ ءَ پہ لچہ گوشانی گوشتگیں گپتاراں کارمرد بیت انت کہ پہ لچہ کار ءَ آیانی گورا سخن گو ءِ گال پہ باز شربزانتی کارمرد بیت۔ ہمے رنگ ءَ سخنور، سخن سنج، بلے اے سخن یا کلام ءِ گالاں پہ غزل یا قصیدہ یا دگہ رنگیں لچہ یا معینیں نامانی بزانتاں زورگ رد بیت۔ ہمے گال ءِ دگہ بزانت اش انت کہ گوں ایشی ءَ دگہ گالے یکجاہ کنگ ءُ دو گالی گال ہم جوڑ کنگ بوتگ انت کہ چہ اشانی بزانتانی گیشینگ ءَ گال ءِ بزانت ہم گیشیت۔ گالوار بزاں لہجہ یا ہبر ءِ توار ءِ زیمر یا آئی ءِ گوشگ ءِ وڑ۔ زہرگال۔ ہما لچہ کار کہ آئی ءِ گپتار باز ترند انت، توری ہر رنگیں لچہ یے بہ بیت، درگال وشگالیں لچہ کار ءَ گوشگ بیت۔ ہمے رنگ ءَ وشگال کہ وش لبز ہم بیت۔ سرگال بزاں عنوان، پیشگال بزاں پیش لبز۔ اے درگال، وشگال ءُ زہرگالیں لچہ کارانی ہر رنگیں لچہ یے اگاں اے براہ مان بہ بیت، ہمے رنگ ءَ ساڑایگ بنت۔ دگہ یک گالے جدگال انت کہ ہمے ٹک ءَ گوشنت کہ بلوچستان ءَ نشتگ ءُ جدگالی زبان ءَ گپ جننت۔ بلوچاں اے ٹک ءِ نام جدگال بستگ، بزاں جتا یا جدائیں گال ءِ مردم۔ ہمے رنگ ءَ جد مادر یا جد پدر بزاں ہما دو برات یا گوار کہ چہ پتا یا ماتا جتا۔ بن رہبند بزاں گرامر ءِ تہا ہمے گال من اے رنگ ءَ گیشینتگ۔ گال بزاں لفظ، کلمہ، ورڈ، کارگال، فعل یا ورب، نامگال، اسم یا ناؤن، پنامگال، ضمیر بزاں پروناؤن، گلاگال، صفت، گوانکگال، کلمہ ندا، بیمانگال، کلمہ حیرت ءُ دگہ دگہ۔ اگاں ما تہنا کار، نام، پنام نبشتگ بکنیں، ہم رد نہ بیت، بلے اشانی رندا گال ہمگرنچ کرتگ تاکہ وت گوں جتاہیں رنگے ءَ زانگ بہ بنت ءُ گوں آدگہ گالاں مہ اڑنت۔ پمیشا ما گوشیں نامگال، پنامگال، کارگال، گلاگال، تانسر۔ پمیشا گال ءِ بزانت لفظ، کلمہ، ورڈ انت ءُ غزل ءَ گال گوشگ رد انت۔ غزل۔ نوں پشکپت غزل ءِ جند۔ غزل ءِ گال ءِ جند وت عربی یے کہ پارسی ءَ چہ آئی ءَ زرتگ ءُ پدا اردو ءَ گیگان کرتگ ءُ انوں ماں بلوچی ءَ کارمرد بوگ ءَ انت۔ غزل ءِ جند ءِ بارہ ءَ جواہر الادب ءِ تہا النظم شعر الشعراء، اغراضہ و فنون ءِ سرگال ءِ چیرا عربی ءَ کسے نویسگ بوتگ۔ بلوچی۔ ہر چیزے کہ عربانی زانت ءُ سماہ ءَ رسینتگ، آیاں ماں لچہاں کماتگ ءُ چہ ایشی ءِ باز مراد ءُ جوانیں براہاں النسیب ہم یکے بوتگ کہ ماں اشانی دلاں پترتگ کہ ایشی ءَ التشبیب و التغزل ہم گوشنت۔ ایشی ءِ رہبند کاڑانی بارہ ءَ گپ جنگ، آیانی جاور ءِ سرجمی ءَ گوشگ ءُ آیانی شری ءُ جوانیانی بیان کنگ بوتگ ءُ چہ ہر رنگیں لچہاں ایشی ءِ بزاں غزل ءِ جاگہ دیماتر بوتگ۔ اگاں لچہ ءَ پہ دگہ مرادے ہم گوشگی بوتگ، بلے پدا ہم غزل ءِ جاگہ دیمتر ءُ گوں ہمیشی ءَ بنگیج کنگ بوتگ۔ اے ہمے غزل انت کہ عرب ایشی ءَ التشبیب، النسیب، التغزل یا غزل گوشنت۔ ءُ اے ردا کہ استیں مصر ءِ ڈاکٹر طہا حسین ءَ بنی امیہ ءِ سردارانی زمانگ ءِ غزل ءِ بارہ ءَ وتی وانگی حدیث العرباء ءِ یکمی بنبند بزاں جلد ءِ تہا 187می تاکدیم ءَ ہم نبشتہ کرتگ کہ سید ءَ ایشی ءِ سیاہگ ہمے وتی نبشتانک ءِ تہا ہوار کتگ کہ آئی ءِ بلوچی بدل چش انت۔ منا یات انت کہ پاری من بنی امیہ ءِ سرداری زمانگ ءِ غزل ءِ بارہ ءَ گپ جتگ ات کہ من اے سئے جتا جتائیں بہراں بہر کرتگ ات۔ یکمی غزل الازرہین یا ازرہین، ہما لچہ کار انت کہ اشاں افلاطونی بے کچہ و گہگیریں واہگ ءِ رہبند ءَ لچہ پر بستگ کہ جمیل، حلوتہ، قیس بن ضریح و مجنون چمیشاں انت۔ دومی غزل الابائین کہ اشاں من المحققین گوشاں۔ اے ہما انت کہ واہگ و ماں آئی ءِ وشیاں کرتگیں کارانی بارہ ءَ تچکیں لچہ گوشتگش کہ چہ اشانی مراداں ہرکس سرپد بیت۔ اشانی پیشوک عمر بن ربیعہ انت۔ و سیومی الغزل العادی انت کہ راستی ءَ کوہنیں بے راہی، بزاں پیش چہ اسلام ءِ زمانگ ءِ ہیل گپتگیں غزل ءِ ناپسندی ءَ ابید دگہ ہچ نہ انت۔ منی مراد گوں اے رنگیں غزل ءَ ہما غزل انت کہ گوں وتی جند ءَ ہچ مرادے نہ داریت۔ انچو کہ رازبندگر بزاں منطقی گوشنت، بلکیں چو کہ گلا، تژن و ندارگ ءِ رنگیں دگہ لچہانی گوشگ ءَ نیمونے جوڑ کنگ بیت۔ اے نوں زانگ بوت کہ غزل عربی گالے کہ ہما لچہ ءَ گوشگ بیت کہ ڈاکٹر طہ حسین ءِ گیشینتگیں سہیں رنگان انت۔ اشانی تہا ماہرنگ و ماگونگیں جنین یا دوستی ءِ باروا گپ جنگ بہ بیت، آئی ءِ رنگ و دانگ ءَ گلایگ و آئی ءِ ہمزانی و مہربانیانی وشگپی یا کہ دوری و جتائی یا آئی ءِ زوراکیانی بارہ ءَ بزگی پیش دارگ یا زنگ جنگ بیت۔ بلے انچوش کہ طہ گوشگ انت، ہمے غزل پہ دگہ مراداں ہم گوشگ بیت۔ آ اے ڈول ءَ کہ گندگ ءَ آ ہما غزل انت، بلے واہگ و دوست ءِ نام ءِ گوارچ ءِ پشت ءَ دگہ انچیں گپ جنگ بنت کہ ہمک مردم آیاں زانت نہ کنت۔ و ابید چہ اشی ءَ باز انچیں گپ بنت کہ لچہ کار سہرا گوشتش نہ کنت۔ گڑا دوست و واہگ ءِ نیمون ءَ ہما گپاں جنت کہ ہمے دوست و واہگ ءِ گال آئی ءِ تاوان و بیرانی ءِ دیمپان بنت۔ اے ہم زانگ لوٹیت کہ عربی زبان ءِ تہا پہ اے غزل ءِ پربندگ ءَ دگہ نوکیں رہبندے نہ بوتگ۔ لچہانی گوشگ ءِ رہبند درست یک انت۔ ہرچ لچہے کہ گوشگ بوتگ، اشانی ہر یک بندے گوں دگہ بندے ءَ ہمسنگ بوتگ و درستیں دومی بندانی پیشرد قافیہ یک بوتگ انت۔ تو گوشت کنے کہ عربانی لچہ گوشی گوں پیشرد ءَ بوتگ، گوں رد بزاں ردیپ ءَ نہ بوتگ۔ بلے ما گندیں کہ اردو یا فارسی یا کہ انوں پہ بلوچی زبان ءَ کہ ما غزل گوشیں، پہ اشاں یک جتاہیں رہبندے ایر کنگ بوتگ۔ ما اے گپ ءَ منیں کہ ادا ما فارسی ءِ رندگیری کرتگ، پرچا کہ اردو وت فارسی ءِ گیگان انت۔ راستیں گپ اش انت کہ بلوچی ءِ ہما کوہنیں لچہ کہ ملا فاضل و آئی ءِ زمانگ ءِ لچہ کاراں یا کہ چہ آیاں و پیسرتر ءِ لچہ کاراں گوشتگ انت کہ آیانی تہا انچیں رنگیں لچہ است انت کہ دوست و واہگ ءِ بارہ ءَ گوشگ بوتگ انت۔ بلے چو کہ دگہ بلوچی لچہانیگ ءَ دراج و پیشرد ءِ بند انت۔ ہمے لچہانی جند ہم غزل انت کہ ما آیاں گیشتر عاشقی شعر ءِ نام ءَ پر کنیں، پرچا کہ اے عاشقی شعر ہم ہمے غزل ءِ جند ءَ گوشنت۔ بلے ہنوگیں وہد ءَ کہ ما پارسی و پارسی ءِ گیگان اردو ءِ غزل ءِ رہبند گپتگ کہ پہ ما نیمونی بوت کنت کہ اے نوکیں رنگ ءَ ما وتی بے وسیں زرد ءِ کجام رنگیں باہندے ءَ پہ ارزانیں رنگے ءَ ترہینت کنیں۔ پرچا کہ کوہنیں بلوچی لچہ گوشی ءِ رندگیری مارا الم ءَ دو کار پرمائیت۔ یکے ایش کہ چہ کوہنیں لچہ گوشگ ءِ رہبند ءَ پیسر لچہ کار ءَ باید انت کہ بے پولنگیں زبان و ہما پہکیں بلوچی چپ و چاگرد ءِ گنجاں وتی دست ءَ بیاریت کہ ہچ رنگ ءَ مرچی دست نہ کپنت۔ و دومی راہ اش انت کہ لج ءِ جوا دور بکنت و کوہنیں درگالیں لچہ کارانی لچہانی تہا پہ بدیں ارادہے ایر بدنت۔ لچہ ءِ گالاں سر و رند یا بنداں دراج و گونڈ بکنت و وتی نام ءَ بکنت، یا کہ انچیں کوہنیں لچہ ءَ سرجمی ءَ وتی جند ءِ نام ءَ بکنت کہ پہ آئی ءِ زانگ ءَ اے لچہ کس ءَ نہ اشکتگ۔ اے کار ءَ ہما کس کنت کہ شپ ءَ روچ و روچ ءَ شپ گوشگ ءِ جہد ءَ بکنت۔ پرچا کہ ہر رنگ ءَ اے رنگیں لچہ کار روچے نہ روچے گرگ بیت۔ البت آزادیں لچہ کاری ءِ وتی جند یک جتاہیں رہبندے داریت کہ نوکیں دور ءِ اے لچہ کار اگاں جہد بکننت، اے رنگ ءَ بزاں آزات لچہ کاری ءَ چو کہ اہدی لچہ کاری ءَ بے جوڑا کرت کننت۔ پمیشکا من گوشاں کہ اگاں انوگیں لچہ کارے وت ءَ کوہنیں رنگ ءِ لچہ کارے جوڑ کنگ بلوٹیت، بزاں آ وتی پولنگاں ہچبر ششت نہ کنت۔ البت بلوچی لچہ ہچ رنگ ءَ گوں دگہ زبانانی رہبند ءُ ندارگ ءُ گالاں پولنگ کنگ مہ بیت۔ ابید چہ ہما لچہ کاراں کہ ماں پراہ ءُ دراجیں بلوچستان ءَ وتی ہما وہدی چاگرد ءَ ردوم اش زرتگ ءُ ہما بے کچہیں دور ءَ گوازینگ ءَ انت۔ چشیں لچہ کار ہم باز انت۔ اے رنگ ءَ من گوشاں کہ مرچیگیں بلوچی غزل کہ انوگیں نوکیں غزل ءِ رنگ ءَ گوشگ بیگ ءَ انت، وتی رہبند ءَ باز جوان انت۔ دستونک۔ جہدوں بوتگ کہ پہ ہمے نوکیں غزل ءَ بلوچی گالے شوہاز بکناں کہ بلوچی غزل ءِ بزانت ءَ سرجم بکنت۔ بلے من ءَ چشیں ندکاری، شررنگ، وش زیبر ءُ مزن بزانتیں گالے دست نہ کپت کہ آ غزل ءِ جاہ ءَ کار بدنت۔ پہ ہمے بزانت ءَ کہ غزل گوں کاڑ ءَ سیادی کنت۔ یا کہ چد ءُ گیشتر لچہ ءِ جند وت انچیں چیزے کہ آئی ءَ جنین ءِ درور گوشگ بوت کنت۔ پمیشکا من لچہ ہم چو کہ جنینے ءَ وتی دیما ایر کرت ءُ چہ آئی ءِ سمبہگ ءِ چیزاں پہ غزل ءَ نامے درگیجگ ءِ جہد کرت۔ نوں ما چارت کہ اے رنگ ءَ کہ انوں ما غزل گوشیں، غزل ءِ تہا ہر دو بندانی بزانت جتا انت۔ گوں اے گپ ءَ کہ گوں یکیں چیز ءَ سیادی کن انت۔ اے رنگ ءَ منی زرد ءَ من ءَ گوں بلوچ جنین ءِ دستونکاں دلگوش کرت کہ دستونک ءَ شما وت زانت کہ ہما مہرگ ءُ دانگ انت کہ جنین آدم وتی دستانش بند انت۔ اے مہرگ ءُ دانگ باز رنگ ءَ بنت، بلے ہمینچو رنگ گوں ہمے رد ءُ بند ءَ کہ یک دستے ءَ انت، دومی دست ءَ ہم ہمے رنگ ءُ ہمے رد ءُ بند ءَ انت۔ بزاں یک تاہے اے دست ءَ ءُ یک تاہے ہا دست ءَ، یک جتکے جوڑ بیت۔ پدا ہر یک جتکے وتی جتاہیں راستیں رنگے ءَ انت۔ انچوش کہ چہ چو تلمل ءَ بگر داں کہ کارواہ ءَ برسنت، ہمے رنگ ءَ غزل ءِ ہر دو بند وتی جتاہیں رنگے دارنت ءُ گوں وتی جتاہیں بزانت ءَ وتی پادانی سرا اوشتنت۔ گوں اے گپ ءَ کہ درست پدا ہمرد ءُ ہمبند انت، اے رنگ ءَ من غزل ءِ بلوچی نام دستونک ایر کرت۔ چونائیگا عربی ءِ گال نظم ءِ جند ءَ ہم کمائگ ءَ گوشنت۔ عربی ءِ گال نظم ءِ جند ءَ ہم کمائگ گوشنت کہ پہ ایشی ءَ ہم لچہ ءِ گال پہ ہمے بزانت ءَ زورگ بوتگ۔ ہمے رنگ ءَ عرب لچہ ءِ ہر یک بندے ءَ مطرح ءُ دو بند ءَ بیت گوشنت۔ مطرح دروازگ ءِ تاکاں گوشنت۔ بزاں یک بندے یک مطرحے ءُ دو بند دو مطرح انت کہ دروازگ سرجم بیت۔ بلے بزاں باب ءِ جاگہ ءَ عرباں بیت ءِ گال زرتگ۔ پہ زانتکاریں ندکار ءُ لچہ کاراں گیشتر گیشینگ ءُ گوشگ نہ لوٹیت۔ اگاں جوان زاننت، اے گال ءَ وتی بکننت۔ اگاں چہ دستونک ءَ دگہ جوانتریں گالے دست بکپیت، ہم منی چم سارت بنت۔ بلے پہ غزل ءَ گال نبشتگ مکنیت کہ گال ہچ رنگ ءَ غزل ءِ بزانت ءَ نہ دنت۔ سید ہاشمی، 10 اگست 1963، شارجہ۔ شرپنداں، کتاب دیما روان انت چکاسنگ، سید ظہور شاہ ہاشمی ءِ نبشتگیں کتاب انت کہ اے کتاب سید ہاشمی اکیڈمی گوادر ءَ چاپ ءُ شنگ کتگ۔ دومی بہر ءَ پدا شمئے دیما ساڑی بیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الما سبسکرائب بکن ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکن ات۔ تا آؤکیں بہر ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ History maker Balochi.